Donc bonjour, aujourd'hui on va voir la première partie du premier chapitre. Donc on commence. Le soir, donc c'est un indicateur temporel, indicateur du temps, donc le soir, quand tous dorment, يعني فين كاين كل شيء les riches, donc الناس اللي لاباس عليهم dans leur chaude couverture, donc في الأغطية ديالهم ساخنة، et les pauvres, الناس الفقراء ولا المساكين dans ولا sur les marches des boutiques. donc تنسوا على العتبات ديال المحلات ou sous les porches des palais ولا على في جنبات القصور. moi je ne dors pas. donc هاد جو نرجع لها من بعد. هنا اللي بدكم تلاحظوا هو الفكر دو ستيل. عندي هنا les riches et les pauvres. donc c'est une antithèse. Antithèse, c'est une figure de style d'opposition. يعني فين كنلقى deux mots opposés، جوج الكلمات متناقضين وبعاد على بعضياتهم. donc les riches les pauvres. donc قلنا moi je ne dors pas، انا ما كنتش كنعس. je songe à ma solitude. donc هاد جو ديما غنشوفو على ما كترجع. donc je songe، donc je réfléchis à ma solitude، كنفكر في الوحدة ديالي. et j'en sens tout le poids. donc je en، donc هاد en كترجع ولا renvoie à la solitude. donc هنا الجملة كيفاش غتكون؟ je sens le poids ولا tout le poids de la solitude. تعرفين يعني كنحس بالثقل ديال الوحدة، يعني le poids ديالها. ma solitude ne date pas d'hier، يعني la solitude ديالي ما بداتش من البارح، ولكن عندها ايام وسنوات، يعني بادية من الزمن الماضي. donc هاد لا فراز كتعني بلي هنا كيهضر علينا لو ناراتور ادولت. دونك هذيك جو ماشي ديال سيدي محمد، ولكن ديال لو ناراتور ادولت. صافي. دونك هنا كيهضر احمد الصفراوي اللي قالنا بلي لا سوليتود ديالو ما بداتش البارح، ولكن بدات فين كان صغير. نوض با دير، ما بداش غير البارح. دونك جو فوا جو ديما احمد الصفراوي لو ناراتور ادولت. je vois au fond d'une impasse. donc شفت في العمق، في الداخل ديال واحد لامباس يعني واحد الزنقه اللي ما كتخرجش. que le soleil ne visite jamais، الشمس ما كتزورهاش. donc هذه c'est une figure de style، c'est une personnification. donc c'est une personnification. اشنو كيشوف احمد الصفراوي لادولت؟ كيشوف ان بوتي كارسون دو سيزون، يعني كيشوف واحد لو بوتي كارسون. دونك هاد ان بوتي كارسون دو سيزون على من كترجع على لو ناراتور انفون. دونك كيشوف راسو فين كان صغير، فين كان عنده سيزون، كيتفكر اشنو كيشوف هذاك الدري كيدريسي ان بياج بوغ اترابي ان موانو. دونك كيدريسي كيصاوب واحد لو بياج، واحد المصيده، واحد الفخ pour attraper باش يصيد واحد لو موانو. mais le moineau ne vient jamais، ولكن le moineau ما عمرو غيجي. donc il désire tant ce petit moineau. donc il désire ني هاد il كترجع لها le petit garçon، le petit enfant. donc يعني بغا بزاف هذاك le petit moineau، يعني كيرغب فيه بشدة باش ياخدو. il ne le mangera pas. donc il كترجع على le petit garçon، ولكن le كترجع على ان كومبليمون دوبجي ديريكت اللي هو لو بوتي موانو. دونك هاد لو بوتي موانو دونك ما بغاش ياكلو. لو فيرب مصرف في لو فيتور سامبل لاحظت. دونك ما بغاش ياكلو. il ne le martyrisera pas. دونك ما بغاش يعذبو. لاحظتو حتى لو فيرب مصرف في لو فيتور. دونك il toujours renvoie le petit garçon. il كترجع على لو بوتي موانو. دونك إلا قلنا il ne le mangera pas، il ne le martyrisera pas. دونك هذه c'est une نعتبروها c'est une anaphore. فين كنعاود مثلا شي كلمة في لو début de chaque phrase. دونك هنا il ne
il ne le il veut en faire son compagnon. Donc ما بغاش ياكلو ما بغاش يعذبو هاد le petit enfant ديما اللي كيرجع عليه هاد il donc en rouge il veut en faire donc بيرجع منه بيتاخدو comme son compagnon غني بياخدو comme compagnon باش يكون غير الصديق ديالو الرفيق ديالو donc pour moins souffrir la solitude ديالو donc ما بغاش ياكلو ما بغاش يعذبو donc les pieds nus رجلين حفيانين sur la terre humide donc الارض اللي كانت مبله حيت حنا في لا سيزون دو l'hiver hein le premier chapitre il court jusqu'au bout donc il toujours on voit au petit garçon il court jusqu'au bout de la ruelle donc كان كيجري حتى النهايه jusqu'à la fin de la ruelle حتى ديك النهايه ديال الزنقه pour voir passer les ânes باش يشوف لو باساج ديال لي ânes باش يشوف المرور ديال دوك الحمير et revient s'asseoir sur le pas de la maison ومن بعد كيرجع revient كترجع على le petit garçon s'asseoir باش يجلس على le pas de la maison et attendre l'arrivée du moineau qui ne vient pas عاوتاني يرجع يتسنى l'arrivée du moineau الوصول ديال دوك الموانو qui ne vient pas اللي ما عمرو غيجي دونك يشوف واش لو بيج ديالو صيدو ولا لا دونك هنا لاحظوا معايا هاد الفيغور دو ستيل il court donc كيجري من بعد il revient donc هنا ce sont des verbes ce sont des actions successives donc ممكن نعتبرها c'est une gradation حتى الانوميراسيون صحيحه ولكن c'est une gradation حيت عندي l'ordre عندي الترتيب donc le soir العشيه il rentre il ديما كترجع على le petit garçon rentre le cœur gros يعني قلبه منفوخ عليه قلبه منفوخ donc قلبه ضارو donc كنقول مثلا هذه c'est une expression pour montrer que quelqu'un est triste donc le cœur gros كنقصد بها être triste donc oui c'est une triste donc c'est une hyperbole c'est bon et les yeux rouges يعني العيون ديالو كانوا حمرين à cause de la fatigue يعني العيا يعني كيدخل بالونسون هو كيرجح هو كيزعلل au bout de son bras يعني في الفوق ديال الكتف ديالو حاط داك لو بياج اون فيل دو كويفر مصنوع من الخيوط ديال النحاس مزيان nous habitions دار الشوافة يعني كنسكنو في دار الشوافة donc c'est un mot en dialecte يعني بالدارجة كنقول دار الشوافة واللي ما كيفهمش dialecte marocain غادي يفهم la maison de la voyante وكنلقاوها généralement les mots qui viennent d'expliquer quelques mots qui ont écrit en dialecte كنلقاهم en italique donc le but de cette technique c'est toujours pour ancrer l'histoire dans un contexte marocain باش نوضعوا القصه ديالنا في لو كونتكست اش من سياق فاش كدور راه كدور في لو ماروك ماشي في لوروب ولا donc c'est toujours pour ancrer فيما كنشوف un mot écrit en italique c'est pour ancrer pour contextualiser باش نعطي السياق لهاد لوفر كنقصد بالسياق يعني كنقصد لو ليو ديال لي زيفينمون فين كيوقع effectivement بصح au rez-de-chaussée habitait une voyante de grande réputation donc اسم دار الشوافه وبصح au rez-de-chaussée راه ساكن هنا واحد لا voyante de grande réputation اللي السمعه ديالها كبيره بزاف دي كارتيي لي بلو éloignés يعني من الدروبه اللي كيكونوا لي بلو éloignés هاد لي بلو لا بلو لو بلو toujours c'est une hyperbole ولكن تكون les plus exagération les plus éloignés يعني الأكثر بعدا des femmes de toutes les conditions venaient la consulter يعني de toutes les conditions يعني جميع كيما كانت الظروف ديالها riche pauvre venaient la consulter يعني كانوا كيجيو pour la consulter là كترجع على la voyante donc il renvoie à la voyante كيجيو باش يستشروا معها elle c'est la voyante elle était voyante يعني كانت شوافة et quelque peu sorcière يعني مشعوذة كتدخل شويه ديال تدخل في عالم الجنون وكذا دونك ادابت يعني كتنتمي لا كونفريري دو غناوه
عاوتاني كنا هو سي ان مو اللي كنقول اون ديالكت ماروكان، وهنا اللي ما كيفهموش راه غيقولوا لي جون كي فيان دو غينيا، الناس اللي كيجيو من غينيا وكيكون اللون ديالهم سمر. دونك توجور لو بيت دو l'utilisation de ces mots en dialecte, c'est pour montrer que l'histoire se déroule au Maroc. Voilà qui m'a dit ancrer l'histoire dans un contexte marocain. Elle souffrait, donc elle souffrait. Elle organise une fois par mois une séance de musique et de danse nègre. حصة في الشهر ديال الموسيقى وديال لي دونس نيغر. لي دونس يعني الرقصات ديال نيغر، يعني نسبة لي جون ديال غيني، اللون ديالهم سمر ولا اسود. دي نواج دو بونجوان، يعني كانوا عندنا، لاحظوا معايا هنا دي نواج يعني غيوم ديال البخور. دونك هادي سيتون بيربول، غيوم يعني شي حاجه اللي كبيره بزاف. دونك سي اون اكزاجيراسيون، دونك سي اون ايبربول. امبلي سي لو فيرب امبليغ، يعني كانت كتعمر لا ميزون. الي كروطال، لي كروطال يعني القراقب ديال الكناوه. لي غمبري، لي غمبري نيت كنقولها نيت بالدارجه. لي غمبري نو زومبيشي دو دورمير، سي سون دي انسترومون دو ميوزيك كانوا كيمنعونا اننا ننعسو. نو هاد نو راه كترجع على لي زابيتون دو لا ميزون. نو زومبيشي دو دورمير توت لا نوي، يعني الليله كامله. دونك جو نو كومبروني غيان، يعني سيدي محمد ما كان كيفهم والو، ما كانش كيدرك هاد لو ريتويال. كنقصد الريتويال يعني كنقصد به الطقس ولا شي حاجه اللي كتكون عندها مناسبه، يعني مره كل شهر ولا مره كل سيمانه. سي ان ريتويال اللي كان كومبليكي معقد كي سو ديرولي او ريتشوسي، اللي كان كيدور في الريتشوسي. دونك في هاد لا سيونس دو ميوزيك اي دو دانس، هادشي اللي كنقصدو بالريتويال. هاد الريتويال اللي كانت كتنظم اون فوا باغ موا. Donc de notre fenêtre de deuxième étage, donc l'enfant ou le narrateur راه ساكن في le deuxième étage. يعني من الشرجم ديالهم اللي كاين في deuxième étage شنو كان كيديسانغي، شنو كان كيميز. جو ديسانغي اترافير لي لا فومي دي زارومات، من خلال هذوك لا فومي الدخان ديال لي زارومات، يعني ديال البخور وهذاك العطور وكذا. كان كيميز لي سيلوات، يعني الخيال، الخيال ولا الظل جيستيكولي، يعني كانوا كيتحركوا بطبيعة الحال لي سيلوات ديال هادوك لي دونسور و لي ميوزيسيان وكذا. elle faisait teinter leurs instruments bizarres، دونك كانوا كيحركوا، كانوا كيضربوا teinter leurs instruments donc renvoie لهاد لي كروتال اي لي غمبري. بيزار يعني انورمال، اللي كان الشكل ديالهم غير عادي. جونطوندي دي يويو، يعني كنت كنسمع دي يويو، كنت كنسمع الزغاريد. لي غوب ايتي طونطو بلو سيال، يعني الكساوي كانوا بعض المرات كيكون عندهم اللون ديال بلو سيال. طونطو روج الصون، بعض المرات اللون ديالهم احمر ديال الدم. اي بارفوا دان جون فلامبويون، يعني اللون ديال الصفر، وداك الصفر ناصع بزاف. دونك لي جون دومان دو سي فيت، لي فيت يعني هادوك لي سيونس دو ميوزيك، فاهم؟ يعني الغد شنو كيوقع. اتي دي جور مورن يعني رتيبه كئيبه. بلو تريست اكثر كآبه. بلو غري يعني اللون ديالها رماد، يعني سوداويه. وانا لاحظتوا معايا الفكر دو سيل سي بلو donc plus que. Donc c'est une comparaison. Donc plus triste et plus gris que les jours ordinaires. يعني كانوا أكثر كآبة وأكثر سوادا نبينا نقولوا que les jours ordinaires، كالمقارنة مع الأيام العادية.